اللہ سوہݨا، سرخرو دی پڳ ہوئی ٻچڑا۔ نواں گھدا نے سوائے کالا سوٹ نہیں۔ السلام علیکم، میں ہاں ملک رضوان تے امید کریناں سارے خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ کے اڄ دا مزیدار تے نواں ولاگ کریندے پئے ہیں شروع۔ سوچیندے پئے ہوسو بھئی کہیں شے چا کے اساں اتھاں کیوں آئے کھڑے ہیں۔ اتھاں اڄ دی ویڈیو کافی زیادہ مزیدار تھیوݨ والی ہے۔ اس ٹائم تک جیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او جلدی جلدی کر گھنو، تے وت اوں توں بعد اڄ دی تہاکوں ویڈیو دی ساری ڳالھ ݙسینے۔ کر گھدا اس نے چینل سبسکرائب؟ میݙے انداز وچ کر گھدا۔ کر گھدے نے۔ ہاں، میکوں لڳدا پئے ویور ساݙے جتنے ہن پئے نا، سارے ٻہوں اچھے ہن پئے، مطلب چینل پہلے سبسکرائب کرن۔ ہݨ تہاکوں ݙساں ویور، اساں اتھاں کیا بݨیندے پئے ہیں، تے تہاݙے سامݨے اوکوں تیار کرݨے، کیونکہ ایویں تہاکوں سمجھاسوں تہاکوں سمجھ نہ آسی۔ اساں اتھاں پہلے مارنا ہے کھݙا، او کھݙا مار کنوں بعد تہاکوں ساری سٹوری سمجھانے بھئی اساں اتھاں کیا کرݨا چاہنے ہیں۔ اے جیڑھی ایریا نا، اتھاں چو سڑک ایویں نا، تے کھݙا مارنا۔ آہا۔ فائنلی ویور، اساں کھݙا مار گھدا ہے۔ ݙٹھے وے کتنے بندے آسے پئے، ہک ساݙا اے استاد لڑی والا، ہک میں، ہک اے پچھوں، مطلب اتنے بندے اساں سارے کھݙا مارے۔ اور کھݙا مار کے اتھاں اساں بݨیندے پئے ہیں سیڑھاں دا کھݙا۔ سیڑھاں کوں رکھدے پئے ہیں جنگل ہے، کیونکہ اتھاں میرے کنے ودھدے نہیں۔ اور سارے تہاݙے کمنٹ ہی آن پئے، شراز بھائی، انہاں کوں اگر جے تائیں تساں سائیڈ تے نہ رکھسو، جتھاں اے اپݨی جے تے کھر نہ بݨیسن، او تاں انہاں کوں نہیں ودھݨا۔ تے ایں ڳالھ ہݨ میں انہاں کوں سائیڈ تے رکھدا پیاں۔ انہاں دے اڄ بݨیندے پئے کھݙی اور ݙیہدے ساݙی کھݙی کیسی بݨدی ہے۔ تساں وی ساݙے نال نال رہسو۔ ویور، ہݨ ساکوں ہن پئے ضرورت بلاک۔ ویور، اساں لہا گھنوں، لہا کے ولا ملدے۔ ویور، اساں بلاک سارے کٹھے کر گھدے ہن، ہݨ ایندے کھݙا ݙکھاؤ کیمرہ مین۔ تاں ہݨ کرینے کھلا اور ایندا دروازہ کینا ہوسی، کیونکہ بغیر دروازے توں ہوسی۔ یار، ایݙو کئی تروڑی کھڑے وے یار۔ اللہ، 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 اللہ۔ فائنلی ویور، اساں اے کیتی ہے تیار کر ݙٹھے وے۔ اے ایندے اتے آ ویسی پھٹا، پرتے انہاں دا دروازہ ہے پیا، مطلب اے کہ او اپݨے پرتے لڳے ویسن ایں سائیڈ توں۔ ایݙے ٹیبے، ایݙے ساکوں ٹینشن والی ڳالھ کائنی نا۔ تے اتھاں اتے اساں رکھ ݙینے دروازہ، دروازہ کیڑھا ہے پیا، اتھاں سامݨے پٹے نے۔ آ ویور، تساں وی اپݨے کمنٹ کر کے رائے لازمی ݙیسو بھئی کیا اتھاں اے زیادہ خوش رہسن اپݨے مطلب جنگل دے وچ، اتھاں زیادہ، اتھاں مطلب اپݨے مرضی دا کھاسن پیسن، اتھاں ٹینشن والی ڳالھ کائنی، کیونکہ جس ٹائم پرتے جیڑھی جاہ تہاکوں میں ݙکھائی ہے نا، جس ٹائم اوݙے پرتے کھݙا مار ڳئے، وت نہ ٹیبے the tension ہے، ٹیبے دے وچ ودے رہسن، ٹھیک ہے، تلے۔ اتوں تے انہاں آوݨا کائنی۔ ہݨ ٹوٹل پنج ہن پئے، رات میں ٻئے نپ آیا میں جنگلی۔ او وی تہاکوں ݙکھایا نا جیڑھے جنگلی سیڑھ میں نپین۔ اے ملے دروازہ پٹݨا۔ اتلا۔ ہاں۔ پر اے کیونکہ اے اتھاں کھݙا کوئی نہ رہوݨا، اتھاں پتھر لڳدا پئے۔ اے اتھاں پٹ ڳئے، اے دروازہ اتھاں چھت تے رکھ ݙینے۔ ویور کمنٹ کر کے ݙسائے کیا ہے میرا مشورہ ٹھیک ہے یا غلط ہے۔ اتھے دروازہ رکھ ݙینے، مطلب بارش انہاں اپݨا گھر دے اندر کھݙا بݨاوݨے، کیونکہ اے ساری چھت نال انہاں کوئی نہیں کھڑنا۔ اتھاں صرف اے جگہ بݨایا پئے کہ کتا بلا نہ چا سڳے۔ ہک زور دے جو تے آݨنے۔ ہاں، پٹ ڳئے۔ چاؤ تے۔ اے چوکلا زندہ باد۔ اے ݙیکھو ویور، اے ایندی ہے نا چھت۔ جاݨ دے، جاݨ دے۔ انج، انج کرو۔ انج، انج رکھ، انج۔ انج۔ انج، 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 ہاں، انج۔ اوئے، بچ ڳیا۔ کھڑی، کھڑی، کھڑی۔ جی او۔ آ، اتے نہ چڑھے، ترٹا ویسی۔ ویور، اے چھت پئے ڳئی وے۔ ہݨ ایندے اساں چھوڑنے سیہڑ۔ اے نکلݨ نہ ݙیویں، نکلݨ نہ ݙیویں۔ اوئے ٻاہر رہو، ٻاہر اندر رہو۔ ویور، او ݙو جیڑھے ہن پئے، او جنگلی ہن پئے۔ اے تاں ویسے ترے میرے اپݨے ہن پئے نا۔ انہاں دا وزن بہت زیادہ ہی وے پیا۔ تقریباً تساں لا گھنو کہ چھڑیندا پیاں۔ اے دروازہ ہٹائے سائیڈ۔ پاݨی رکھ ݙتوسے۔ ہݨ ایندا واری ہے پئی، شروع کرو۔ میں کول میں پکڑیندا، تیکوں نہیں پکڑیندا۔ کتنا مار ڳئے؟ پیور ہک ہی وے، اے سردار صاحب چٹا۔ اوہو، تیݙی ونڄݨ ݙیساں تیکوں۔ اکھیں ٻہوں سوہݨیاں سی لال۔ ویور اے اکھیں ݙیکھو، رتیاں رتیاں اکھیں ہن پیاں۔ تے اے ایندی نسل اڳاں ودھواوݨی ہے میں۔ ݙٹھے وے کن کتنے ہن پئے۔ اے اتھ۔ اے ہے پیا، اے ویور۔ اے جانگلی ہن پئے۔ اے جانگلی ہن ویور۔ قابو کریں۔ چھوڑ ݙے، چھوڑ ݙے، چھوڑ ݙے، چھوڑ ݙے۔ اے ہک ویور، اے جانگلی، اے رات نہ پڑا، میں اکھیں ݙیکھو۔ بنٹے دی کار۔ چل۔ ہائے، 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 ہائے۔ ݙٹھا وے، اے ہݨے نال اپݨے کھݙاں بݨاوݨے شروع تھی ویسن۔ اے پاݨی پی، اے انہاں دا کتنا کھلا ایریا ہے پیا۔ مطلب، ٻہوں زیادہ خوش رہسن نا اتھاں۔ اڳلی ویڈیو تک میں انہاں دے کھݙیاں ݙکھیساں اور کیویں اڳے لڳے ہن ویندے۔ نویں نویں اتھاں شودے ٻیٹھے تھے نا، انہاں کوں حالی نہیں لڳدا پیا۔ اور انہاں واسطے گھاہ کپ کے انہاں کوں اتھاں ہک ݙو وار ساکوں سٹݨا پوسی، اوں توں بعد آپے عادی تھی ویسن، کھݙاں مار کے آپے نکل ویسن سائیڈاں توں۔ اے گھاہ صحیح ہوندے پیا۔ اے میں کپیندا پیا ویور۔ اے ݙٹھے، اے انہاں دے مرضی دا کھاݨا ہے پیا۔ مرضی مرضی نال کھاؤ۔ ہݨے نال اپݨی کھر کھڑݨی شروع کر ݙتی ہے۔ اے جیڑھے ہن پئے میرے گھر دے عادی تھئے کھڑن نا، تے اے گھٹ کھر کریسن، کیونکہ او جانگلی ہن تاں پہلے کھر کریسن، بعد گھاہ کھاسن۔ ݙٹھے وے؟ کھٹن، کھٹن، کھٹن۔ او ݙیکھو ویور، او کھٹن پئے وے۔ اے ہݨے کھݙ مار ویسن، اے تک میں تاں 1 گھنٹے دے وچ ہݨے تہاکوں ݙکھیساں، اڳلی ویڈیو نہ ݙکھیساں، ہݨے ݙکھیساں۔ او ݙیکھو، او ݙیکھو ویور، او ݙیکھو، کھر کھٹیندا پئے وے۔ اے ݙیکھو۔ ماری قسم جلدا پیا آپ کا ہے نا؟ میں نا اتھاں بݨاوݨی فنی ویڈیو۔ اچھا۔ ٹھیک ہے، فنی ویڈیو بݨا کے نا میں دستی آ رہا، میں تقریباً ݙو سین ہن، میں ہݨے آ وینا۔ چلو۔ اور ویور، تساں کل دی ویڈیو میکوں ݙٹھا ہوسی کہ میں نا ایں گتے لائے ہامی۔ تے گتے والا کم ٻہوں بیسٹ تھی ڳئے وے۔ انہاں کوں سردی وی نہیں لڳدی، سکون نال ستے رہن۔ لیکن اے ہے کہ اتھاں اتھاں کل لاوݨے پونن، ݙٹھے وے؟ اے گتا اتوں نکل آندا ہے۔ چلو خیر، گزارا کریسوں۔ داݨے ہر شے اندر ہوندی ہے۔ اے ݙیکھو، اے ݙٹھا وے، اے وی انڈے لائی ٻیٹھن کبوتر۔ میرے خیال انڈیاں تے ٻیٹھی ہے۔ نہ، اے انڈے کائے نہیں۔ او سامݨے والا انڈیاں دے اُتے ٻیٹھے دی ہے۔ اوندے تلے وی انڈے ہن پئے۔ مطلب، اے ہݨ ایزیلی انڈیاں تے ٻہہ سڳدن نا، اڳے انڈے۔ ویور، فنی ویڈیو بݨائیندے بݨائیندے ساکوں اے ٹائم تھی ڳیا، تے تساں ݙیہدے پئے سے میرا کل والا وت ہک سین آ ڳیا ڈاکٹری والی، کیونکہ میں زیادہ اڄ کل ڈاکٹر دی سین گھندا کھڑا۔ اور شام تھی ڳئی، میں پتھر والے کنے وی ونڄݨا ہئی۔ وہ جو دو آپ ایسے انگلیاں کرتے تھے۔ ویور، سارا جوان اُݙے ݙیکھو، او لݙ کے آیا کھڑا وے ٹسو۔ اے ہک پچھلی ویڈیو دے تہاکوں میں ݙس ڳیا ہاں، اگر پچھلی ویڈیو کائنی ݙٹھی تاں تساں پچھلی ویڈیو ونڄ کے ݙیکھو۔ میں ٹسو کتھوں چاتے، اے کتھوں کیویں آندا پئے، اے کیندا ہے پیا، تہاکوں ساری پچھلی ویڈیو سمجھ لڳسی، کیونکہ ایں ویڈیو، اے ݙوجھی ویڈیو تساں ݙیہدے پئے۔ ݙٹھے وے؟ اے ویور لڳݨا پتہ ہے کتھاں ہے، اے میݙا نہیں ہے پیا، اے بھائی دا ہے پیا۔ اے اتھاں لڳݨا ہے سارا۔ اے جیڑھا ایریا ہے پیا، بھائی دی ویڈیو تساں ݙٹھی ہوسی، تے اتھاں ہی لڳݨا ہے۔ میرے ابو دا چھوٹا بھرا ہے، تے کھڑی کھڑی بلال، کھڑی کھڑی۔ تے او نا، انہاں کوں پتہ لڳا نا بھئی اساݙا اٹھ میلہ جت ڳیا، تے او میلے دے وچ دا نہ آ سڳے، تے او شاپر دے وچ نا کوئی چیز چاتی ودن، ݙیہدے ہیں کیا ہے۔ میرے حساب تک پڳ ہے پئی، اور او ابو کوں پڳ پویسن، میں چوری چوری ویڈیو بݨائی۔ یار کوں ٻدھا پڳ۔ ول ویلے تھی ڳئے نا، کھڑ۔ پڳ میں دا تاں ہݨ بݨاؤ جو کیمرہ آن ہے۔ اللہ سوہݨا، سرخرو دی پڳ ہوئی ٻچڑا۔ سرخرو دی پڳ ہوئی۔ سرخرو دی۔ دادی ہوݨ دی طرفوں ہے انعام، کیا بات ہے، بوݨی دادی ہوݨ دی طرفوں انعام ملے۔ زیادہ میں بھائی ݙیساں، اماں میری کوئی نہ، میری اماں دا اساں ݙیوݨے۔ تصویر بݨویسو ابو۔ بس ٹھیک ہے، خوشی تھی ڳئی ہے، خوشی آ ڳئی ہے، بس۔ خوشی مل ڳئی ہے، بس۔ ساݙے دل خبر۔ اے تاں ہر میلے اتے کوئی کابو ماپے دی جتی ہے، جے کابو کیتی ہونا، انہاں دا پا کے نم ڳیا۔ نواں کیتا نے، سوائے کالا سوٹ نہیں۔ ابو ہوݨی اپݨی گپ شپ لیندے ٻیٹھن، چاچو ہوݨی، دادی ہوݨی وی تہاکوں ݙکھایا میں، تے دادی امی ہوݨی وی ٻہوں خوش تھئے ودے ہن، اور ابو ہوݨی کوں انہاں اپݨی طرفوں انعام وی ݙتا اور پڳ وی ݙتی نے، تے میکوں ٻہوں زیادہ خوشی تھئی کھڑی، ابو ہوݨی وی ٻہوں خوش تھئے ٻیٹھن۔ اور اڄ دی ویڈیو دے وچ اساں تہاکوں جھمر ݙکھاوݨ والے ہیں۔ اساݙے اتھاں نال دے گاؤں دے وچ شادی ہے پئی، تے اساں ڄلدے پئے ہیں شادی تے۔ شادی تہاکوں اڄ ڄل کے ݙکھیندے ہیں جھمر اپݨا۔ فائنلی ویور اساں تیار تھی چکے ہیں، اور تیار اساں کوئی ویڈیو میں باقی زیادہ کونا ݙیساں، کیونکہ ویڈیو لمبی تھی ویندی ہے۔ ہݨ جسٹ تہاکوں جھمر دی ویڈیو ݙیساں اتھائیں۔ نویں موٹر سائیکل ہن، ٹھاکے مرویندے ودن۔ اے میرے سارے یار ہی وے پئے۔ چس آ ڳئی خان، چس آ ڳئی۔ زندہ باد۔ جیو خان جیو۔ یار میرا خان کوں کھلاؤ۔ ہاں۔ ویور پیا ساریاں دی چھوڑو، خان دی جھمر ݙیکھو۔ ویور شادی تے ڳئے ہیں، لیکن اتھاں تک اساں اپݨی جھمر نہیں سے ݙکھا سڳے، لیکن شادی ٻہوں اچھی اساں اٹینڈ کیتی ہے۔ رات تھی ڳئی اور اساں نا سمہݨ ویندے پئے سے اور ٹائم تقریباً 12 دا تھی ڳیا نا۔ تے میں آکھیا چلو سیہڑ ݙٹھی ونڄوں بھئی سیہڑ ودن یا کائنا۔ ݙیکھو۔ ہک منٹ۔ اے ودے وے۔ او ڳئے وے۔ کھوݙ مار ہی ڳئے نا۔ ٻہوں لمبی کھوݙ مار ڳئے۔ ہاں۔ ویور ٻہوں لمبی کھوݙ مار ڳئے۔ اور سارے ہݨ ایندے اتھاں گرم ٻہوں ہے مٹی۔ اتھاں ہی کریندے پئے سے اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید ہے تہاکوں اڄ دا جیڑھا ساݙا ولاگ ہے چنڳا لڳا ہوسی۔ اڄ دا ولاگ اگر چنڳا لڳا ساݙے چینل کوں سبسکرائب کریسو، دوستاں نال شیئر کریسو، ولا انشاءاللہ ملسوں نویں ویڈیو۔ تب تک کے لیے اللہ حافظ، بائے بائے۔